Gelê misilmanan di Quranê de Xwedê Tealan dibêje, Fezekkir bil Qur'ani men yexafu we'îd. Pêxember aleyhî selatu weselam dê wan re bêje, ew ji rê qiyametê ditirsê hinek ayet bi wan re bêje. Belkî ibretê bigirin xwe ji rê qiyametê re hazir bikin. Yek hate cem Pêxember aleyhî selatu weselam hinek hestî çirmîş anîbûn. Hestî miriyan. Got nêv destê xwe de hûr kir û got, Keşto va îdna vegerê sax bibe bîna berê bibe. Pêxember aleyhî selatu weselam got wê Xwedê Teala vî sax bike û te jî bikuje û sax bike û te di arî cehennemê ke ye. Bi wî kafirî re got Pêxember aleyhî selatu weselam. Xwedê Teala rabû ayet daxist. Got Ewelem yerel însanu enna xeleqnahu min nutfetin. فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم. ئەو ئینسانی گوپتە رەگ و کێ ڤا هەستیان کی ساغ بکێ قەب خوە ڤا نانێ رێ ڤەی جیدالێ دکێت بێ قیامەت کێ دی کێ کە شتۆ حەسابێ و شتۆ ئیسان کێ ساغ ببێ قەب خوە ڤا نانێ رێ شتۆ زکی دێدا چێ بوو مەرحەلی مەهی یەکێ ددیا حەتا دگێ مەهی نەهان. شتۆ گوه چێ بوون، شتۆ چاڤ چێ بوون، شتۆ دەست چێ بوون، شتۆ هەستی چێ بوو. ما قە عبرەتەکێ ژ خوە ناگرێ، وفی انفسکم افلا تبصرون. قەوم نەفسێ خوە ڤا نانێرن، گو ئینو ئینس گو خوەدەی گو ون چێ کری، کانێ وە بکوژێ وە تیزا ساغ بکێ و حەسیب ژی بوە ڕا بکێ. قل أي يا قل يا محمد عليه الصلاة والسلام بيرا بيجا قل يحييها الذي أنشأها أول مرة يا أول درب تخلق كري تشيكري جن طفاكي ذقرني تبكجي وتصاغ بكي وحسيب جيب ترابكي فيا ربي تمنك إنسان غافل أو يقول عبرتك ج آيتي خد تعالى دقرن نعبرتك ج خلق خد دقرن شيكرني خدا.